وانا سعيد باش نتواجد معكم، ولو انه كرة القدم فهي فيكول بوكو دو نورم. وداير هذا السلام والعناق اللي بيني وبين الاخوان وتمنيت على نديرو معكم كاملين، لانه شحال ديما شفتكم بكل صدق. مي Dieu merci, on se rencontre, le football nous permet de se rencontrer, et encore de renforcer ces valeurs d'amour qu'on partage ensemble. Puis avec le public tangérois aussi, que j'aime beaucoup, avec le club de Tanger, l'IRT, avec toutes les composantes du club. Et puis le match, grosso modo, succinctement, c'est un match qui était... C'est rarement que l'équipe de Hassania ne marque pas et n'encaisse pas. C'est rare que les matchs du Hassania d'Agadir sortent, se soldent finalement par une parité surtout nulle. 0 partout, mais toujours est-il que le match il était musclé, c'est un match l'Itawa, l'état de la pelouse il est un peu lourd ou avec en tous les cas, كانوا des opportunités, كانوا des occasions de part et d'autre. كان في أي وقت يمكن الحسنية تسجل، كان في أي وقت ممكن اتحاد طنجة تسجل. Mais toujours est-il que le public qui était présent ici ما ضيعش وقته وشاف football malgré أنه ما كان شيء في ذاك الملح اللي هو les buts. Parce que moi j'ai une petite philosophie, c'est une conception que j'ai toujours que كان بغيها تكون j'aurais dû aimer que ça soit 2 partout, 3 partout, que ce soit un 0 partout. Mais Dieu merci, on a pu arracher un point qui est précieux, qui va encore nous donner un peu de l'élan pour travailler davantage. Et puis, tiens, c'est un résultat, je conçois positif, grosso modo. Et je tiens à féliciter les 22 acteurs qui étaient sur le terrain. En compte le staff technique et les joueurs du RT, les canaux fair play, les canaux beaucoup d'enjeux dans le match, وكان très sale كتبان كتقرا ما بين اللاعبين وما بين هذاك سي ça. C'est le spectacle, c'est l'essentiel, c'est le spectacle. هاد القراءة كلها سهلت لنا حنا المأمورية باش حنا غنعرفوا باش نخرجوا نلعبوا مع هذا الفريق. وشتي رغم الأجواء الممطرة كان المقابلة كانت في المستوى، كانت فيها دي فاز اللي هما وكانوا دي زوكازيون اللي كنا نقدروا نسجلهم في أي لحظة كما جاهم تما دي زوكازيون. الحمد لله أنا كيبان لي من هذا الاتجاه أن كانت مقابلة في المستوى ضد فروق، جوج فروق اللي هما عندهم لاعبين في أي لحظة كانوا يقدروا يسجلوا. ما تأتاش، ولكن الحمد لله كنشوف أنا بهذا كاين لا مانيير، كاين الطريقه اللي دو زيكيب كيلعبوا ان جو اللي هو بليزون، كيديروا لا كونسيرفاسيون، عندهم لي كونتر، عندهم دي جوور اللي كيفرجوا. ما كتبش باش نسجلوا كيما هما حتى هما جاهم دي زوكازيون، ولكن الحمد لله اون جينيرال بور موا سيتي ان بون ماتش، لان لعبنا مع فريق حتى هو منظم، عندهم مدرب في المستوى، عندهم لاعبين حتى هما اللي كيجيدوا لي كونتر. والحمد لله الماتش نيل بور موا سي سوفيزون، لان كنعرفوا بحنا لوبجيكتيف ديالنا هما كان 5 ماتش كنا دايرين باش نجيبوا دي بوان، دابا عندنا 11 بوان. بور نو سي بوزيتيف الحمد لله، رغم ان البرمجه ما كترحمناش. كتشوف باننا فروق كتلعب من السبت وتجي تلعب ثاني السبت، وكيجيو يلعبوك الاربعاء ويلعبوك السبت، وهذاك الشيء البرمجه ما رحماش شويه اتحاد طنجه بكل صراحه. وهذا ما عندنا ما نديرو، لان الناس خاصها تكون تعطيها ديك الحويجات، تعطيها شويه متوازنه، وتعطيها لكل ذي حق حقه. حنا كنشوفوا طنجه ما كتاخذش الحق ديالها، وهذا ما عندنا ما غنديرو. خاص الناس المسؤولين ديال طنجه يحاولوا حتى هما يتحركوا باش يهضروا على هذه النقطه، لان كاين تعب كثير. كاين لاعبين اللي هما تلعب الاربعاء وتلعب السبت وتلعب، وفروق كتراح وفروق كتخطر تلعب، اللي كاين اللي باقي ما لعب حتى ماتش ولا 2 ماتش وكيخطروا. هذاك الشيء من هذا الجانب خاص الجامعه تشوف من هذا المنظور، لان حنا كنعانيو من ناحيه البرمجه بكل صراحه.